ٻڈھڑے بابے بزرگ ہو، اللہ بھاویں کہیں کم دے ہی کائنی، ماشاءاللہ۔ حقہ ہے تے بیڑا ہے تے ول تبصرہ ہے۔ ایویں ہے نا؟ تساں تے جمعے آلے ݙینہہ فجر نال مسیت آ ڳئے کرو تے قاری صاحب کوں آکھیا کرو، اڄ مسیت دی صفائی اساں کریسوں۔ موت آندی ہے۔ حضرت ابراہیم تے حضرت اسماعیل علیہ السلام کے وی ودھ ڳئے ہو، نبی سئیں کے وی ودھ ڳئے ہو۔ ٻیٹھے اتھاں ایویں خواہ مخواہ ہر آئے ڳئے دی رت پیتی۔ اوئے مسجد آؤ، ٻہاری پکڑو، جھاڑو ݙیو، صفائی، جھیڑا ہویا روز۔ ہر بندہ آکھیا، قاری صاحب، اڄ جمعے دا ݙینہہ ہے، مسیت دی صفائی ساݙے ذمے آ ڳئی۔ او آکھیا، مسجد دی صفائی ساݙے ذمے آ ڳئی۔ اساں تے اتھاں ہتھوں چلے آندے ہیں، ساݙا بی پی ہائی ہوندے۔ بھئی مول صاحب اڄ صفائی صحیح نہیں سنبھالی، لڳدے ایندے نال مذاکرات کرݨے پوسن۔ کھڑے تے بنجے نہیں کھڑے، امام دے بارے آ۔ کھڑے تے بنجے نہیں کھڑے، نہ تے جلے خیر نہ صفائی نہیں کر سڳدا۔ ایں کنے کوئی بندہ پچھیا ہوئے، تاں امام نماز واسطے کھڑایا ہا یا صفائی واسطے نوکر کھڑایا ہاوی؟ استاد جی موجود ہن، علماء موجود ہن، قرآن میݙے ہتھ اچ ہے۔ اللہ دی قسم ہے، مسیت دا متولی آہدے اوکوں ہن جیڑھا مسیت دیاں صفائیاں کرے۔